وبارك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا. وأعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد و آل محمد، عجل فرج قوم آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد و آل محمد، بآواز بلند صلوات۔ عظیم بات تے بھائی کافی مجمع ہے، اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، بآواز بلند صلوات تلاوت فرماؤ۔ صادق آل محمد فرمیندن، او شخص بڑا کنجوس ہے، بزدل ہے، بدبخت ہے، جیڑھا ساری رات کھلے دل نال صلوات نہیں پڑھدا۔ سارے تلاوت فرماؤ بآواز بلند۔ نعرہ تکبیر۔ علی بادشاہ دے خالق دا نام اچا ہے، اچا چاؤ بھائی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، پھر بھی نعرہ رسالت، نعرہ حیدری۔ یک زباں ہو کے ہتھ اچے کر کے حیدری۔ خاندان رسالت تے کھلے دل نال صلوات پڑھو سارے۔ اللہم صل علی محمد آل محمد۔ ماشاءاللہ، دعا ہے وارث زمانہ تہاݙا مقدس مقام تے ٹریا قبول فرماوے۔ جتنا احباب تشریف فرمائے وے، آمین آکھائے، دعاواں دی قبولیت دا نام ہے مجلس حسین ابن علی۔ بابا جی ہر منبر تے آہداں، دعا کہیں مقام تے قبول نہ ہووے، حسین دی مجلس اچ ہوندی ہے۔ بہت بڑی دعا ہے، مالک اللہ عزت آلے ویر دی نوکری حاضری قبول فرماوے۔ تساں سارے عزت آلے عزاداراں دی حاضری نوکری قبول فرماوے۔ مومن مومنات مرحوم ہن، اللہ پاک درجات بلند کرے۔ جو مومن مالک اللہ بے جرم قیدی ہن، مالک اللہ رہائی ݙیوے۔ آمین بلند آکھو، میں بہت بڑی دعا کراں تہاݙے کاݨ، مالک اللہ اساں ساریاں کوں کربلا و شام دا زوار بݨاوے۔ وارث خون حسین بقیت اللہ دا ظہور ہووے۔ دعا دی قبولیت واسطے جتنا جناب دے ذہن اچ آل محمد بلند ہے نا، اتنی بلند آواز نال صلوات پڑھو بابا۔ ولا لکھݨا چاہندا، ولی لکھ چھوڑیندا ہے۔ سبحان اللہ، میݙا اللہ انہاں ہتھاں دی خیر فرما جیڑھے پہلی سطر تے اچے ہن۔ بھئی باقر تھوڑے ٹائم which مکمل نوکری، حاضری واجب بھئی ہو ڳئی۔ ولا لکھݨا چاہندا بابا جی، ولا لکھݨا چاہندا ہے، ولی لکھ چھوڑیندا ہے، نظم دی ہے ہر ہک کلی لکھ چھوڑیندا ہے۔ بسم اللہ کراں، زندگیاں دراز ہوون۔ ولا لکھݨا چاہندا ہے، ولی لکھ چھوڑیندا ہے۔ نظم دی ہے ہر ہک کلی لکھ چھوڑیندا ہے۔ قلم میݙا شاہد نصیری ہے باقر، میں آہداں خدا لکھ علی لکھ چھوڑیندا ہے۔ آؤ بھائی، بسم اللہ۔ حیدری۔ نہیں بھائی، مالک دے ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب ہے، ہتھ اچے کرو حیدری۔ بمدا شاہ جی دعا کرائے، اڄ ولا میں جو لکھا ہے ولی لکھا ڳئے۔ آب کوثر نال دھلیاں ہوندیاں زباناں جیڑھیاں فضیلت آل محمد وچ ٻولدیاں۔ زندگی دراز ہووے بھائی جان، اڄ ولا میں جو لکھا ہے ولی لکھا ڳئے، میں زوار سمجھداں صحیح لکھا ڳئے۔ قلم نال 13 رجب جو لکھا ہے، ٻاہروں کعبہ تے اندروں علی لکھا ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سارے ہتھ اچے حیدری۔ بھئی باقر سوہݨا تے پیارا قصیدہ۔ عزت آلے عزاداراں کوں سݨاواں، اجازت ہے؟ دل ہے ساریاں دا بابا، سݨاواں بھائی۔ زندگیاں دراز ہوون، جنہاں دا دل ہے بآواز بلند آواز نال صلوات پڑھو سارے رل کے۔ ہاں بھائی۔ او من لے علی کوں تیݙی ذات دا ہے فائدہ، من لے علی کوں تیݙی ذات دا ہے فائدہ۔ حضرت پڑھو چا نعرہ حیدری۔ ذات دا ہے فائدہ، سبحان اللہ۔ من لے علی کوں۔ بھائی باقر ہر منبر تے آہدا رہناں، کوئی منے تاں علی ہے، کوئی نہ منے تاں پھر بھی علی ہے۔ عزت آلے عزادارو، عزت آلے دربار، بھائی جان منبر گواہ ہے، بزرگ پڑھدے ہوندے ہن، جنہاں سوچا ہے شیطان بݨائے، جیڑھے منن سلمان بݨ ڳئے۔ تیݙی ذات دا ہے فائدہ۔ سبحان اللہ، سبحان اللہ بھائی۔ علی کوں تیݙی ذات دا ہے فائدہ۔ جیڑھا بندہ میرا ویہدا ٻیٹھا ہے، مولا دی قسم ہے، لطف آسی۔ تیݙی ذات دا ہے فائدہ، من لے علی کوں۔ تیݙی ذات دا ہے فائدہ۔ منکر۔ بݨ کے، منکر، منکر بݨ کے لعنت جھلݨ دا کیا فائدہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سارے ہتھ بلند، حیدری۔ دنیا دراز ہوون، من لے علی کو، من لے علی کو، من جیڑھا بندہ نمبر لاوݨ آئے، اوندے نال میری ڳل ہی نہیں۔ جیڑھا بندہ عزادار ہے، علی کو، بسم اللہ کراں بھائی۔ اے جیڑھے پچھلے بزرگ ٻیٹھے ہو، ہتھ بلند کرو، حیدری۔ من لے علی کو، من لے علی۔ بھائی باقر اتنا وݙا شیر ہے، دل ہتھیلی تے آ کے علی علی کرسی، مولا دی قسم ہے بھائی۔ علی کو، من لے علی کو، من لے علی کو، من لے علی کو۔ تیں فرمان بھلا چھوڑے علی کو، تیں فرمان بھلا چھوڑے۔ من لے علی کو، تیں فرمان بھلا چھوڑے۔ خم تے کھڑ کے، خم تے کھڑ کے، خم تے کھڑ کے پاک رسول ݙسا چھوڑے۔ حیدری، یا علی علیہ الصلوٰۃ والسلام، ہتھاں دی خیر ہووے۔ منبر دی قسم ہے ملنگ دی، ہر بندے دا ہتھ بلند ہوندا نہیں مجلس حسین۔ خوش نصیب ہتھ بلند ہوندے بھائی جان۔ خالق دی آواز ہوندی ہے، جبریل جی رب جلیل جلدی کر، عزت والے دربار حسین اچ ونڄ، عزاداراں دے ہتھ بلند ہن۔ ہتھاں دی اے لکیراں پڑھ آ، بے اولاد ہن، اولاد ݙے آ، بے رزق ہن تاں رزق ݙے آ یار۔ اپݨا فائدہ ہی، بندہ ہوٹل تے ٻولے، چوکاں تے ٻولے، سڑکاں تے ٻولے تے فضیلت علی نہ ٻولے، بندہ زبان کڈھ نہ سٹے۔ منبر دی قسم ہے، امیر ہے، او دلیر ہے، جیڑھا بندہ اس مصرعے تے نہ ٻولے بھائی، من لے علی کو، من لے علی کو، بسم اللہ، بسم اللہ۔ علی کو، من لے علی کو، من لے علی کو، من لے علی کو، من لے علی کو۔ ایندا اجر جلی ݙیسی۔ سبحان اللہ، سبحان اللہ، جوانی ہوئی۔ من لے علی کو، ایندا اجر جلی۔ محشر دے، محشر دے، محشر دے، جنات دے ٹکاٹے علی ݙیسی۔ او نبی نے فیصلہ غدیر تے سݨا چھوڑیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے پچھلے سردار ہی ٻولو تاں یار، ثواب تھیندا ہے، ہتھ اُتے، حیدری۔ سبحان اللہ، مالک صحت ݙے، مالک میرے بھرا کوں عرصے دے بخت لاوے، زندگی دراز ہے۔ بعد 18 ذی الحج شیعہ دی بہت بڑی بھائی باقر اللہ ڄاݨدا ہے، بھرا نے بھرا علی کوں جتی سمیت منبر تے چڑھایا۔ 1.25 لکھ حاجیاں دے سامݨے سڄا ہتھ بلند کر کے فرمایا، من کنت مولاہ فہذا ہو علی مولاہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، حیدری۔ 1.25 لکھ الحاج بلا کے، لکھ الحاج بلا کے، 1.25 لکھ الحاج بلا کے، ول اپݨا تاج لہا کے تے اپݨے سوہݨے ویر امیر کوں پوا چھوڑیا۔ سبحان اللہ۔ یا علی علیہ ختم قرآن دا ثواب یار، اتنا وݙا مجمع نجف تک نعرے دی آواز ونڄے۔ ہتھ بلند کرو چا، نعرہ حیدری۔ آئیاں بکن بکن دیاں گاجاں۔ بکن بکن دیاں گاجاں۔ یار۔ ذاکری تے جلدی دا جوڑ ہے نہیں، سفر کرݨے۔ بچڑے جیونی۔ آئیاں بکن بکن دیاں گاجاں۔ وچ مجمع دے الحاج سراں نوں چا کے جھوٹ موٹ نال ہلا چھوڑے۔ لاش نہ چا، میں اکبر نہ ہاں۔ ہائے۔ لکھ پڑھیون فضائل، جیڑھی شام پچھوں آندی ہے، رووݨ آندی ہے۔ تے رو غازی نے فرمایا، وو میں ݙیہدا ریہاں جیویں ٹیکے تلیاں، تساں اوکھا اکبر۔ حاتم۔ کربلا، زندگیاں دراز ہوون۔ جی بابا، جی بابا، جی بابا، نوکر ہاں، ٻچڑے جیونی۔ میݙی لاش نہ چا، میں اکبر نہ ہاں۔ تے عباس نے رو فرمایا، وو میں ݙیہدا ریہاں جیویں ٹیکے تلیاں، تساں اوکھا اکبر۔ نال اگر آواز ودھاویں، جوانی ہووی، جوان۔ جی بابا، جی بابا، علی دیاں دھیاں دا ماݨ ہی۔ اچھا بابا، اچھا میں پھر پڑھ ݙینا۔ تیݙے ڳل وچ اکبر میں پایا، تہاݙا پتر ہئی سا۔ ہائے۔ توں نبھایا، میݙی ہے مجبوری۔ ہتھ کوئی نہیں۔ توں اے تھکا ہویا سائیں۔ علامہ، علامہ، اچھا بابا۔ اچھا بابا، میں کراں۔ میݙی اے مجبوری، میݙے ہتھ کوئی نہیں۔ توں اے تھکا ہویا سائیں۔ غازی باب الحوائج ہئی۔ جیڑھی اوکھی دعا ہے، دل وچ رکھ پئے۔ اچھا بابا۔ چایاں لاشاں بن وچ ڈھیر سید، تے غریب نسی سݙوایا۔ وو ترائے واری آکھس ہائے غربت جݙاں لاش ابا۔ یا حسین۔ واہ واہ۔ نوکر بابا، نوکر بابا، نسل آباد ہونی۔ جی بابا۔ جی۔ سوہݨا ٻیٹھے رونا ہے، علی دیاں دھیاں راضی ہونی۔ بھائی باقر اتھیں دو وین۔ لالا ذرا آواز ودھاویں۔ جی بابا نوکر۔ عزت آلے لوگو، حسین دا ذاکر ہاں۔ جھولی چئی کھڑا دعا منگی کر، شالا بھیݨیں دے ماں سلامت رہوے۔ پچھ گھنو عزت آلیاں ماواں بھیݨاں کول، کاراں ہوئے، کوٹھیاں ہوئے، بنگلے جائیداداں ہوئے، بھیݨ اوہا غریب ہے، جیندا دنیا تے بھرا کوئی نہیں۔ ہائے۔ بابا نوکر ہاں، بابا نوکر ہاں یار۔ جی بابا نوکر ہاں، ٻچڑے جیونی۔ عزت آلیاں ماواں بھیݨاں کول پچھ گھنائے، کئی بھیݨ دا ہک بھرا ہوئے، آہدی ہک بھرا دی بھیݨ ہاں۔ کئی دے پنج ہوون، آہدی پنج بھراواں دی بھیݨ ہاں۔ اے تاں دنیا دیاں بھیݨیں، جیندا ذکر میں پیا کرداں، او 18 بھراواں دی بھیݨ ہئی۔ بھرا دا ناں حسن ہئی، حسین ہئی، عباس ہئی۔ ماتم۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جی بابا، جی بابا، جی بابا۔ جھولیاں ودھا۔ جی بابا، میں نوکر ہاں، میں ماتم والا میں سݨاواں۔ بھئی باقر اللہ ڄاݨدا ہے، پردے دار آئے ہوئے ہیں۔ مولا دی قسم ہے، دنیا تے بھیݨ بھراواں دے جھڳڑے ہوندے۔ تیری مرضی جیویں سوہݨے یار۔ ماتمی جوان، تیرے ماتمی ہتھاں دی قسم ہے، بھیݨ بھرا سال سال ہک ݙوجھے نال ڳلاں نہیں کردے۔ ناراض۔